اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کی مراگش وشی صحبہ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگی پاکستان ءَ در ملک ءَ ہمایانی ہوار وش بہ باتاں، خوش باش شگرج بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد صبح وشی سردی ساہگا بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہ آں، اللہ پاک آیاں زوت صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگے آں، اللہ پاک آیانی جیڑہاں زوت ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں یک رندے پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتا، من شمئے میزبان ہما بلوچ یک رندے پدا شمارا وش اتک کنگے شمئے وتی دوستانکی مراگش وشی صبح۔ جو ہمچی شما ہمروچ چارتا مئے مراگشا۔ گلیں چاروکاں، مرچی کہ مئے مراگش باز ہاس ایں، انچو کہ شما زانتا، جب شمئے ہوسٹ ہستی، شمئے وش ٹی وی ہستی، شمئے وش چینل ہستی، گڑا شمئے ہرچ مراگش خاص بی، بلے مرچی کہ مئے مراگش جو خاص، ہرچی خاصی، آئیے ما گوشاں کہ مئے گیسٹ ہم خاصی۔ گیسٹ نیمگا روگا چہ پہلا ما گوشاں شمارا ما یک ساز اش کنیں، شما ساز اش بکنتا، پدا ما گیسٹ نیمگا رہیں۔ باز خوبصورت، باز وش، باز وش۔ گلیں چاروکاں، مئے مرچی کی مراگش بندات چوشی وشی، اگر ما گوشاں، ساز ہم گوں بیتا، گڑا مئے مراگش، پورے مراگش چو وش بیتی۔ شما زانتا گڑا اے وشی ساز کیا جتا اور اے وشی ساز پشتے مردم کئے انت، مئے مرچی کی گیسٹ کئے انت۔ گڑا ما گوشاں کیمرہ کہ مئے مرچی کی گیسٹ نیمگا بکنتا، اے خوبصورتی وشی ساز کیا جتا اور چو وشی سرا اے ساز جتگی۔ کمو کیمرہ مئے گیسٹ نیمگا بکنتا، شما شی گندتا وت پجا کارتا، شما شی ساز ہم اشکتا، شما زانتا کہ کئی ساز بیتا اور اے ساز کئے جتا۔ مئے مرچی کی گیسٹ ہم دل جہلانکی چی وش اتک کنیں مرچی کی مراگش توکا، مئے مرچی کی گیسٹ اسماعیل نوری صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے، جوڑے، وشے، طبیعت وشی؟ شکر اللہ احسان، اللہ کرم، تو جوڑ وشے۔ سجنا چہ پہلا ما گوشاں تئی ساز ءِ تعریف کناں، تو باز زبردست ساز ءَ۔ مئے مراگش ءِ بندات تئی خوبصورتی ساز ءَ گوں بیت، گڑا مئے پورے مراگش باز وش روت۔ باز خوبصورت، باز وشی سر تو اے ساز جتا۔ اے چے وڑ، تو منا کمو وتی بارے ءَ بگو، اے انسٹرومنٹ ترا گونے چنگ سروز، ایشی بارے ءَ منا کمی سرپدی بدے۔ مثلاً چے سرپدی بدیاں؟ مثلاً سروز ءِ بارے ءَ جی، کہ جی۔ سروز مئے استے قدیمی سازے۔ مئے بلوچانی اگر تو بگوشے کہ ثقافت تو ثقافت سرود ہے۔ رندا دگہ بازیں چیز اتکگاں۔ ما گوشاں ما داد ہما مردماں دئیں کہ اے بنائیتگی، سراشتگی و جتگی اولی رندا۔ اے دار چون کونتکا، چون بنائیتا، تار جتگاں، چیز جتگاں، پدا جنوکاں چون کارمرز کتا۔ بلے مرچی باندا اے چیز گار بئیگے آں کہ مئے اوریجنل چیز بالکل ختم بئیگے آں۔ چیا ایشی سبب ہمیش کہ بلوچ راج ایشی دست نہ گری۔ بلوچ ء لکہ وتی چیزیں۔ بلوچ بایدیں وتی کلچر، وتی دود ربیدگا وت دست بگری، وتی بپاریزی، دگہ قومی نہ پاریزی۔ اگاں قومی توکا کلچر نیستیں، آئی دود ربیدگ نیستیں، منی کلا قوم ہم زندگیں قومے نہ۔ منی پت پیرکاں اے فیلڈ ء توکا بیتگاں، منی پیرک بیتا نور محمد نوری، آ فیض محمد بلوچ ء استاد بیتا، فیض محمد بلوچ سکارینتگی۔ پدا منی والد صاحب بیتا۔ ما کسان بیتگیں، مارا ہم شوق بیتا، ما باید بسکیں، بلے ما اے انگت تک ما صحیح معنی نزانیں ایشی چو کارمرز کنگ بی۔ پدا بھی مارا شوق بیتا، بیچارے مئے پتا مارا سوج دا، کمو باز ہمینچو کہ یک ایز اے شو پیس مئے دستے کہ یکے بزانتے کہ بلوچی ساز ایت۔ آ جنک دیر ء چہ کئیت، مزنیں مزنیں استاد ہستاں، بلا ہستاں۔ بلے منی بلوچ قوم ء گوں ہمے ریکویسٹ ہے کہ وتی چیزا بزیرے دست بگرے تاں دگہ قوم اشاں دست نہ گری۔ بالکل۔ مرچی باندا ما گندگے نا مئے قدیمی درو ساز تقریباً گار بئیگے آں۔ یعنی کراچی ء توکا انچیں چشیں ادارہ نیست کسے کسے سوج بدا، لیکن ڈن ملک ء مردم کایاں اے چیزاں تئی منی کرا چہ براں۔ لیکن مئے ادارہ انت و چشیں کار نہیں۔ انی پاکستان سندھ گورنمنٹ انچیں اعلان کتگ کہ اسکول انت و اشی بھی فیڈیڈ بہ بی، اشی گریجویشن بہ بی، آئی کرا سرٹیفکیٹ بہ بی۔ من گوشت سرٹیفکیٹ قدیمی مردمانی یا کہ آرٹسٹانی کرا سرٹیفکیٹ کجا چی کہ ادارہ چی والا سکتا۔ مثلاً تو منی کرا سکے، ما تئی کرا، یا دگرے کرا چی، اشی وانگ جاہ ہم نیست کہ مردم یک سرٹیفکیٹ برسیں تو اسکولا تو میٹرک کو، بی اے کو یا دیمترا تو وانت۔ اگاں ما گپ بجنیں، لاتی جو استی اے پیمیں آرٹسٹاں گاڈ گفٹڈ آں، آ سرٹیفکیٹ کجا چہ بیارنت؟ گڑا ہمے گپ انت اصل۔ بلوچ قوم ء انچیں ادارہ بازیں جوڑ بیتگ کہ آرٹسٹانی نام ء سرا کار کنگ ء آں، لیکن تقریباً آرٹسٹاں، مخصوص آرٹسٹاں رسائی است، لیکن ہر کس ء رسائی نہیں۔ باید چو مہ بیاں۔ بالکل۔ پروموٹ بکننت آرٹسٹاں نوکیں۔ انی ما وت یک تنظیمے بنائینتا، کلچر میوزک آرٹسٹ ویلفیئر سوسائٹی، آئی صدر ما وتاں۔ منی ہمے جارے بلوچ قوم ء گوں کہ یعنی مئے آرٹسٹاں بیمار بے، آیانی دست گروک کس نے، آیانی چکاں چہ غریبیں آرٹسٹاں کہ آ تعلیم ء واسطہ آیانی کہ اخراجات نیست۔ بایدے مئے گوما ہور بہ بی، ہمگرنچ بہ بی، تاکہ آیانی واسطہ چیزے ما بکنیں۔ تا آ تیوگا تنہا ما وت ہچ کت نہ کناں۔ بالکل۔ انی ما امریکہ چنا وتی کراچی آرٹ کونسل ء 2 مارچ ء ما وتی، یعنی وتی مدد، اپنی مدد آپ کی تحت ما بلوچی گپے، ما سنگت ہور بیتے، ما تنظیم بارے یک پروگرامے کو۔ کسی مارا کمک نہ کو، یکے بھی نیت نیما نزدیک نہ۔ ما وت ما وتا سنگت چی وجہ ایں؟ تو چی سمجھے، چی وجہ ایں کمک نہ کناں؟ اچھا، انی منا، ما وتی مثال دیاں۔ انی من وتی پادانی سرے ما ٹکے کمائت کناں۔ چہ مزدوری بکنے، چہ ساز بکنے، چہ کجام چی، انی مہنگائی دور اے، لاپ و لازم لوٹی ہر حالت توکا۔ نی مردم پیر بی یا نادراہ بی، گڑا آئی ء وس و واکے نہ بی۔ اور تقریباً مئے بلوچ قوم ء توکا ایشی کہ اگر ایک پروگرامے لوٹیں تے دری زبان ء گیشتر زر دیاں، وتی بلوچ ء تو وتی برات ئے یار، تو وتی بلوچی ئے، تو چش مکن، اے کم و باز آئی ء دینت۔ اور دگرے پذیرائی باز بیتے۔ اور ہمیں بلوچ قوم اگر آرٹسٹ یک نادراہی بی یا بیمار بی یا کوئی مسئلہ آئی سرا بی، وتی قوم آئی دست نہ گری۔ آ چمہ شانک دا ادارہ نیمگا، ادارہ ہم گوشاں بی تو ادے نئے، ما سندھ واسطہ کار کنگے یا ما بلوچستان واسطہ یا ما پنجاب واسطہ۔ ما گوشاں پاکستان آرٹسٹ جو ہستے پورا دنیا آرٹسٹ ہے، یک ملک، یک کنٹری، یک جاگہ آرٹسٹ نہیں۔ بالکل۔ نہ یہ سندھ آرٹسٹ ءِ ہنر ءِ کوئی سرحد نہ بیت، اگر ما بچاریں۔ نی آئی ءَ اے مگو تو سندھے گے تو بلوچستان گے، ما سندھ کلچر ڈپارٹمنٹ ءِ توکے ہمان آیانی کار کنو سندھی آں۔ لیکن من وظیفہ بھی دینتے، منی بیماری بھی چیزی بھی منا کمک کنا۔ بلے من ہمے زور جنگے مجھ منا کمک کنگے، منی آرٹسٹ دگری بھی کمک بایدی بھی بیتے، ما بھی منی آرٹسٹ ہے۔ مرچی آرٹسٹاں بیمار بیں، کسی کرا کس فریاد کنگا رونتے، کسی دستگروکی نیستے۔ حالانکہ اگر ما بچارے کہ بازیں این جی اوز کار کنگے آں، اور شما آرٹسٹانی واسطہ اے کنگے، ما اے کنگے، نی شوکت سفر ءَ بیچارہ بیمار ءَ، قاضی مبارک ءَ، منی وتی استاد بیتا عبدالعزیز بلوچ۔ چیئے من آئی ءَ چہ ہم چیزے سکتا۔ چونہ منی استاد منی پت بیتا، بلے استاد عبدالعزیز بلوچ ہم بیتا۔ بلوچستان ءَ کمک کو، لیکن سندھ ءَ کمک نہ کو نادراہی وقت ءَ۔ اے افسوس ءِ گپے۔ آرٹسٹ بہ بی نا، آرٹسٹ بلے نی منی تو بیک گراؤنڈ ءَ نزانے چی اے اور تو منی دل ءِ حال ہم صحیح نہ چی اے۔ بارے ما پریشان آں، بارے ما دکھی آں، بارے چی آں۔ بالکل۔ لیکن آرٹسٹ ہما مردمے ترا خوشی دنتے، تئی پروگرام ءِ توکا کئیت، تو انجوائے کنے، تو نندے، بلے آ وت توکا چہ پرشتا، لیکن آ ترا خوشی دنتے۔ جب آئی ءِ وقت ءَ مصیبت کئے گڑا بایدے تو آئی دست ہم بگر نا۔ بالکل، بالکل، راستے گپے۔ یک آرٹسٹے کسی لوگ ءِ دپا نہ رو، منا ٹکے بدے، بایدے انچیں ادارہ بہ بیاں، آیانی علاج معالجہ ءِ واسطہ کار بکناں، آیانی دست بگراں، آیانی چکاں، انی تو زانے چچو مہنگائی دورے، آرٹسٹ وتی چکاں وانت نہ کاں۔ انی من وتی گپا کنگے، من وتی چکا 12 کلاس بچکا وانیت، من جنک بھی وانگے آں۔ بلے بچکا ما گو یار بیٹا من افورڈ کت نہ کنگے آں۔ نی تو چوکا سائیڈ ءَ کوئی کارے بکن۔ منی بچکا 14 کلاس ونتاں، انی دیما وانگے، بی اے کتگی، انی دیما وانگے۔ بس ما ہمینچو کمزوریں، ما افورڈ کت نہ کنیں کہ مارا گندی آرٹسٹ آں، آرٹسٹ انچو کمائینگے، آرٹسٹ چوشاں، آرٹسٹ مئے نام آں، آرٹسٹ مئے قوم ءِ اثاثے آں، لیکن اثاثہ جب پروشی نا، یہ جوڑ دیو کس بھی نیستے۔ بالکل۔ باید اے چیز مہ بی۔ دگہ کنٹریانی توکا باقاعدہ اشاں وظیفہ دئیگ بی، آرٹسٹانی کمک کنگ بی۔ انچو ناروے توکا عبدالرحمن بینجو ماسٹر منی پتے شاگردے۔ ادا سک بزگ پریشان آں، مرچی اودا ہرچ آسائشے آئی کرا استے۔ چے اودا قدر استے، مئے ملک توکا قدر نی۔ قدر کنوک ئے تو وتی قوما دست گر، دگہ قومی دست گری۔ بالکل۔ مارا بلوچ قوم یل داتا، مئے آرٹسٹ یل داتگ انتی۔ انگا ہم بلوچ قوم بزیری دست بگری تے نا، آرٹسٹ کسی محتاج نہ بی۔ انچو استاد عبدالستار بیتا، انچو بازیں استاد شفیع بیتا، جاڑوک بیتا، قاسم امین بیتا، آیانی رندا چے حال بیتا، آ دنیا دیتا۔ مرچی ما کمو بہتریں، ما جنگے قابل سازے، تو مارا گندنتے، شما مئے اثاثہ اتاں، شما مئے میراث دست گپتا، شما چوش کتا، میراث دست گپتا، بلے ہمشی دست بگرے تانا۔ انی مرچی اگر اے چیز دلچسپی بیتے، ما دگہ مردم ہم سوج داتگ اتاں، دگہ ہم اے نیمگا اتکگ اتاں۔ آ مارا گندگا وت چو پریشان آں، ما چیا بہ سکیں؟ انچو انچو اے چیز پشتا روانے، دیما نئیتے۔ ما گوشاں کہ تو اے درسیں گپ کتا، یک آرٹسٹے ءِ ہنری بیتی کہ آرٹسٹ وتی لبزانک ءَ گپ نہ جاں، وتی ہنر ءَ گما پیش داریت کہ وتی الفاظ ءَ بیان کن، وتی ہنر ءَ گما، وتی ساز ءَ گما۔ گڑا ما لوٹاں کہ تو ہمے جو ہمیچو چیز تی دلا ایں، ہمے درس ءَ تو دی ساز ءِ ذریعہ مارا اشکنین، بلوچ قوم ءِ جذبہ ءَ واپس گوشاں اجاگر کنی و اسا پاد کنی و اسا جذبہ ءَ تو ساز ءِ گما مارا سنائے۔ خوبصورت، باز خوبصورت۔ گل چاروکاں، ما گوشاں کہ ہرچ مردمے واب بیتگاں، واب ءَ چہ پاد اتکگاں، صبح ءِ سرا یک خوبصورتی اگر ما گوشاں ساز اشکتگیں، ما گوشاں کہ من شش کنگ اتاں وتی مراگش ءِ بندات ءَ بھی، ما واجہ ءَ گو کہ ساز بجنی، شے ساز بجنی، گوشاں نا مردم ءِ جان ءِ پٹ پنجر انتی، ہمے چے وجہ ءَ بیگی، اے چیز سمجھا منی نیائیگی، بلے چو باز خوبصورتی ساز جتگی و انو بھی چو وشی سر ما گوشاں کہ اگاں اے پیمیں ٹیلنٹ گار بیتی گڑا ما گوشاں دگہ ٹیلنٹ نیستی۔ اے وڑیں خوبصورتی ٹیلنٹ، اے گڑ، چی گوشنتی، ساز، اے انسٹرومنٹ درو مئے وتی بلوچی قوم، بلوچی قوم ثقافت گاں، اور اگر مئے اشانی پجار دیما نہ کنینی، گڑا مئے چی پجار کنینی؟ و دگہ گپے اش انت کہ میان استمانی ءَ چہ مردم ہم اتکگا استاد ءِ کرا اے چیزے سکگ ءِ واسطہ۔ اے باروا گپ و تران کنی کہ آ مردم چون اتکگاں یا چون زانتا اور چے وڑ رابطہ کتگے بیتگے۔ مردم تی کرا اتکگاں بیتگاں، در ملک ءِ مردم سکگ ءِ واسطہ یا چے وڑ رابطہ کتا بیتا؟ یک رندے یکے منا فون کو، انگریزی تا گپ کنگا لگے، ما گو من انچو تعلیم یافتہ نہ، ما انگریزی گپ کت بکناں۔ گڑا منی بچکا، ما وتی چکا دا، ما تو گپ بکن۔ چو تو من سکے شوق، امریکن قونصلیٹ اتکا، پولیٹیکل آفیسر رین الہی ناما۔ من گو من ترا سوج و دیاں، بلے من ترا چون سوج دیاں؟ مثلاً من گوشت تئی ہبرا من سرپد نہ بیاں۔ مثلاً من ترا بگوشاں تو چون کنے، دستا چون ہلینی، شریں، ہرابیں، من چون بگوشاں؟ من گوشی چوشیں مسئلہ نی، مردمی آ منی کرا۔ گڑا من گوشی امریکن قونصلیٹ ءَ لوٹینت، من ہمودا شتوں، 8 ماہ تک من اشی سر چا۔ ماشاءاللہ اشی کراچی آرٹ کونسل ءِ پروگرام تا، وش والانی وتی احمد اقبال صاحب ءِ پروگرام تا، ہمودا ما آرٹ شے سکیت۔ مثلاً شریں طریقے سرا آئی 8 ماہ تک سکے ما یون سر جا۔ اور مسقط ءَ چہ کہ عیسیٰ نام انتی، آئی ءَ ما سوج دے گیا، واٹس ایپ ءِ ذریعہ سوج دے گیا نی۔ مثلاً دگہ جاگہ ءَ اے چیز ءِ دلچسپی ہست ایں، ما دگہ کنٹری انت تو ہمے مثلاً ما کوک اسٹوڈیو شتگیں، ما لاہور شتگیں، بازیں جاگہ ما شتگیں، ما چاریں ایشی عزت آ، بلے مئے بلوچی تو ایشی عزت نہیں۔ بلوچ ایشی اصل نہ ماری کہ چیزے منی اساس ہے۔ اور پدا بھی ما ہمے کوشش کنگے، گوں وتی بلوچ ہمے ریکویسٹ کنگے، مئے سازندیاں، مئے آرٹسٹاں، بچار آرٹسٹ اگر یک استادی کرا 10 اسٹوڈنٹ بھی بھی نا، دہیں فل سکت نہ کنا، یعنی تو چند در کئے۔ بالکل۔ آرٹسٹ وتی زندگی ءَ داں سکگے واسطہ۔ آ اگر بلوٹی یک مزدوری و نئے نا، کسی بلا کے چسکاں دگہ جاگہ مزدوری کن، آرٹسٹ بنگے واسطہ وقت لوٹی، دماغ لوٹی، اور آ محنت کن بارے دیما آرٹسٹ بنت کاں یا نہ کاں۔ بالکل۔ وقت یکے در کئے، آئی سنبھالی نے، جست پرس نے۔ آ گڑا آخر کار دلپروش بی نا، آ دیما کسی سوج دات بھی نہ کاں۔ منی وتی چکاں لوگے توکا منی جنکے تئی قدے نے، شی منا سرود جنگ سوج دے، مو یل دے۔ سرود چے کنے سکے۔ منی بچکا گانے فیلڈ توکا اتکا، استاد ستار شاگردا، عارف نام انتی۔ آئی ءَ حالانکہ ٹی وی یک دو پروگرام بھی من برتگا۔ رندا من گوشی، یل دے پپا، اے تئی سکارے، من وتی کاراں یل دے، من نہ سکاں۔ من گوشی، اے مثلاً ایشی تو پذیرائی نے، عزت نیست ایں، وتی آرٹسٹانی دست گروک نیست ایں۔ آ دری بچا قوماں آیانی آرٹسٹاں چچو وتیگاں چست کننتے۔ ما سندھ کلچر ڈپارٹمنٹ ءَ رویں، ما عقل حیران بی۔ یک چانجر جنوکے آئی ءَ بھی وظیفہ رسگیں، آئی ءَ بھی فنڈ رسگیں۔ اور مئے شریں شریں میوزیشناں بازیں انچو غلام محمد خان صاحب وتی لوگا نشتا بھی شریں زانتکارے۔ بلے آ گپ ہمودا کہتے نا، نی ما ہمے کوشش کنگے، مئے تنظیم ہمے واسطہ بنائینتا تاکہ اسٹیج فراہم بکاں وتی آرٹسٹاں، نوکے بہ بیاں یا قدیمی بہ بیاں، انچے پسے پردے آں ظاہر نیاں، ما اے چیزے واسطہ کوشش کنگے۔ اے ہما وہدا بھی مارا قوم کمک بکاں، مئے گونا ہمراہداری بکاں، یک کسے ہچ کت نہ کاں۔ یعنی اسماعیل نوری ایسے وت یک کسے وتی چکاں لاپ بداں، یا مثلاً انچیں مزنیں مزنیں پروگرام بکاں، کجا چے کنتے؟ بالکل۔ اے مئے 2 مارچ ءَ ما پروگرام کتگا، ما وتی بازیں، حالانکہ ما ملیر ءَ نشتگاں، مئے دو ایم این اے آں، چار ایم پی اے آں، اشانی کرا شتگیں۔ بابا ما چوشی شما وت بلوچ اتاں، ما چوشی کارے کنگے بایدے مئے گوں نور، آ گڑا ملے نا ما شما، ملے۔ لاسٹ ءَ گڑا ما وتی سنگتانی کرا ہمے ہبر کو، ما گو اے مارا کمک نہ کناں۔ ہرچی بھی اپنی مدد آپ ءِ تحت ما پروگرام بکنیں۔ گڑا 4 مارچ ءَ، 2 مارچ ءَ، سوری، 4 مارچ ءَ ما پروگرام کو۔ اگر اے مارا کمک بکناں، ما وتی آرٹسٹانی واسطہ چیزے کت کنیں۔ حالانکہ مارا جاگہ ہم داتگے، سکارینگ ءِ واسطہ جاگہ داتگے، آفیس۔ چے وڑ شما، مطلب، ڈونیشن زرتا وت، جیسے یک دومی کمک بیتگے تے جیسے تو گو اپنی مدد آپ کی تہ شما پروگرام کتا؟ آو، ما وت موتا بھی سنگت بیتگے۔ صدر بیتا، جنرل سیکرٹری بیتا، وائس چیئرمین بیتا، رفیق درخشاں مئے تنظیم ءِ جنرل سیکرٹری ہے، اور حمید بلوچ پی ٹی وی ءِ توکا سیٹ ڈیزائنر ہے، آ وائس چیئرمین ہے، اور ڈاکٹر مبارک آ مئے جوائنٹ سیکرٹری ہے۔ مثلاً ما ہمے وت ما وتا ہور بیتگیں بابا چیزے چیزے کنیں۔ حالانکہ آرٹسٹاں شاباش، آرٹسٹاں مئے گوما باز ہمراہداری کتا، اختر چنال بیتا، ثمینہ کمل بیتا، عزیز شاد بیتا، غلام احمد خان صاحب بیتا، بازیں آرٹسٹ بیتگاں۔ شکیل مراد وت ہم ہمودا موجود بیتا۔ ایشاں باز مئے گونا کمک کتا، ما ہمے گوشتا بابا مئے کرا زر نے، بیائیتاں شمئے پجارے، شما دیما کائیتاں، ظاہر بیتاں، ہما نوشی جو دکھتا ہے وہ بکتا ہے۔ بازیں مردم پسے پردے کسے نزانتے۔ ما دیما بیائیتاں اسٹیج ما شمارا فراہم کنے، وتی فن مظاہرہ کنے، شاید یکی اچے دومی اچے انساناں چک راہ رسان بی۔ بالکل۔ مئے بلوچی فلم جو بنائینتے، ایشاں ما گوشتا بیا مئے گونا ہور بیتا، ما کوششے کنگے۔ دیما چے بی ما نزاناں، لیکن ما کوشش کنگے، ہما ما شما ہور بہ بئے۔ ہما گوشی مردم درو ہور بئے، یک طاقتے بنی، یک کسے تنہا ہچ کت نہ کن۔ پدا بھی ما ہمے گوشی اے رندا پدا 2 مارچ ءَ مارا پروگرام کنگے ارادہ استے۔ بایدے مارا کمک بکناں۔ مئے راج مارا کمک کن، دری مارا کمک نہ کناں، سندھی مارا کمک نہ کن، پٹھان پنجابی کمک نہ کن۔ مرچی ما 50 روپے یک ماوے گت کنیں، روچے ما سئے ماوا وریں، لیکن ما وتی یک آرٹسٹے واسطہ ہمے 50 روپے جمع کت نہ کنیں کہ ماہے 1500 بہ بیاں، کوئی ادارے ما بدینی، مئے آرٹسٹے پریشان ایں۔ انچیں انچیں آرٹسٹ بیچارہ کرایہ لوگا نشتگاں۔ آ کرایہ افورڈ کت نہ کناں۔ آ بھی آرٹسٹاں، آ وتی پنے مظاہرہ کتہ دنیا ءِ توکا، لیکن آئی دست گروک نے۔ گپ اش انت کہ ہما چیز جو مارا مفتا رسیتی، مارا آئی قدر نہ بی۔ جی ہو۔ اور ہما چیز جو مئے دست دلائیں اور مارا تیار ملی، مارا آئی قدر نہ بی۔ جب ہمے دست دلا چہ روتی، آ گار بی، آ ہلاس بی، آ ختم بی، نی پدا من ادے کاش ما اے وڑ بکتی نہ بیتگا۔ اور ما وتی پورے زندہ ما کاش اتکا گوازینی کہ کاش اے آرٹسٹ مئے کرا پہلا بہ بیتی، مشی قدر بکتی نا۔ جب ما یک چیزے ناقدری کنی، بلے چاہے ما وتی اولی بھی پروگرام ءَ گوشتا گلے چاروکاں کہ ہر چیز بیتی، اگر آ چیزے ما ناقدری کنی، بلے چاہے آ آرٹسٹے یا رزقے یا دگہ مردمے یا اللہ پاک کوئی نعمتے، آپ اے چیزے گڑا آرٹسٹ بھی، آیانی توکا ہنر صلاحیت اللہ پاک یک نعمتے، اور اگر ما آیانی قدر مکنی، آ مئے کرا چی روتی، آ مئے کرا چی زورگ بیتی۔ جب مئے کرا چی زورگ بیتی، گڑا ای بانی من اندی کاش توکا، کاش مئے کرا اے چیز بہ بیتی، کاش آ وہد واپا بیتی کہ مئے شنی پدا قدر بکنی۔ انو اگر ما گپ بجناں کہ مبارک قاضی گپ جتی ما، ایشی بازیں تعزیتی کانفرنس بیتگاں، ما جو استی اٹینڈ کتگاں، اودا شتگاں۔ اودا نی درسانی گپ کاش توکا۔ بازیں مردم اتکگاں کہ قاضی منی سنگت بیتا، قاضی منی سنگت بیتا، قاضی منی سنگت بیتا۔ گوشاں قاضی یک انچیں مردمے بیتا کہ قاضی ءِ درسیں سنگت بیتگاں۔ جی ہو۔ آئی ءِ نیچر انچو بیتا۔ یکے کئیت گوشی قاضی باز عجیبیں مردمے بیتا، قاضی سمجھا نیتکا کہ منی کرا پیسہ نیست، چون آئی ءَ منا پیسہ داتا۔ یکے گوشی قاضی ءَ منی، ما بری چی داستان قاضی ءِ سنیتی، کاش قاضی مارا دو وہد واپا بہ ملی۔ کاش قاضی مارا دو وہد واپا بہ ملی۔ پدا مردم اے گوشنتی کہ قاضی مرت شو اور قاضی واپا دوبر ودی نہ بی۔ قاضی وتی بھی یک انچی پوئٹری استی، شعرے استی۔ گڑا ما گوشاں کہ من انچو تعزیتی ریفرنس بیتگاں، انچو تعزیتی کانفرنس بیتگاں، ما اٹینڈ کتگاں۔ اور آ کانفرنس بھی ہما روچا بیتگاں کہ آ روچ چھٹی ءِ روچ نہ بیتا۔ اور ہاؤس فل، یقین ہاؤس فل بیتا۔ جی۔ نی گڑا ما، منی وتی جند حیران بیتا کہ ہاؤس فل اور چھٹی ءِ روچا بھی انچو مردم اتکگا قاضی ءِ واسطہ۔ جی۔ کہ اگر چھٹی ءِ روچ، ما گوشاں کہ اگر چھٹی ءِ روچ بھی بیتی، سمجھاتی چھٹی ءِ روچ نہ بیتے، انچو مردم بیتگا۔ پدا اودا مردم گوشگے کہ قاضی مرتا۔ ما گوشاں قاضی زندگی، چو مردم نشتگیں درسیں مردمانی دل ءَ قاضی زندگی، شما چون گوشے قاضی مرتا؟ جی ہو۔ قاضی استی اور قاضی کدی نہ میری۔ اچھے بازی بچا یک کانفرنسی بیتو یا پی ٹی وی بولان ءِ ڈائریکٹر اتکا نواز مگسی۔ ما درو نشتگے تے استاد عبدالستار بھی زندگا نشتگا۔ شی فیض محمد بو پدا پیداگ نہ بیت۔ جاڑک مو پدا پیداک نہ بیت۔ پلانی مو انچو انچیں گپ کنگ ءَ اتاں۔ ما گوشت، ما وت لوٹیں بمراں پدا پیدا مہ بیاں۔ گوشی، چتو؟ گڑا یکے ہمدا دیوان ءِ تہا گپے کو، گوشی، یک ہیکے کسانیں مرگے ہیکے۔ تو آئی ءَ لگت ہم کنے، پدا گوشی، چپک بہ بی، مرگے بہ بی، پدا ہیک بہ داں، اے ناممکنیں گپے۔ ہمے ہیکا تو سنبھالے، مرگے چیرے دے، چپکے بنی، چپکا سنبھالے، رندا ہیک دئیگ لگی۔ بالکل۔ بالکل ورثہ وتی واسطہ پیدا کن۔ ایشانی انچو کتگانی، مئے آرٹسٹے اگر زندگے نا، نادرہیں کسی کرا بروتے، من بیماراں، من کمک بکن، درمان دارگ چیزے نیستے۔ چی مئے دستا نبی، رندا کہ آ وفات کن دنیا چرو بلائیں بلائیں کانفرنس میں اے واجہ چوش کتا بیتا، ایشی بے مٹے بیتا، بے درورے بیتا۔ یعنی انچو خرچہ کننتے، اگر ہمے خرچہ پیسے آں، یہ نادراہی وقت اگر یہ کمک بکنہ، بلکہ زندگ بھی، درا بھی، شمئے دیوان توکا بھی، شمئے گنا ہمراہ داری کنتے، بلے یہ چیز نہیں، ما ہستے مردہ پرستے۔ ما میرے رندا بلائیں پینافلیکسے لگی آرٹ کونسل ءَ کہ پلانا بلائیں استادے بیتا، ایشی ماشاءاللہ، ایشی بے مٹے بیتا، بے درورے بیتا۔ ہمے استاد ءَ رندا لوگے دپا کلیجی پتکا ترا نظر نیتکا بیتا۔ استاد ءَ رنگ جتا دیوالانی توکا لوگانی شتا مزدوری کتی، ترا اے ٹیما نظر نیتکا، بایدے ہمے ٹیما ای دست بگر۔ آ زندگ بی، مرچی یک آرٹسٹے نا، موشا مریض ہیں۔ استاد عبدالستار جب بائی پاس بیتگا، یک پروگرامے بیتگا، تو ڈاکٹر ایشی منع کتگا، گوشی تو گانا مانا مجاں، تئی واسطہ شر نئے۔ گوشی ما چون گانا مجناں، ما رواں۔ آئی دل ءِ واہگ ءَ گوشی منی بلوچ قوم ءِ پروگرامے، ما بلے بمراں، بلے ما وتی یکے سوتا گوشاں۔ یعنی آئی ہمینچو محبت بیتا وتی چیزے گما۔ بالکل۔ بلے باید قوم گڑا اشاں دست بگری۔ مثلاً استاد عبدالستار مرچی منی خیالا منا خدا نہ بلینی، صدا چہ گیشتر شاگرداں۔ بلوچستان تو کجام دمگا برو تو استاد ستار شاگرد ٹکراں۔ موشا کہ مئے درسی آرٹسٹ، مئے درسی جو استی واجہ، دگہ مئے واجہ ابا، اے دنیا چی شتا، بلے شانی نام استی، انگت تک زندگے، شانی واسطہ ایک سازے بیت۔ محمد جاڑوک۔ محمد جاڑوک۔ جی؟ محمد جاڑوک سوتی ہے۔ باز خوبصورت، باز وشی چو، باز وشی سرا تو ای چی گوشنتی سوت ای سر جتا، باز وشی۔ من اے جو انسٹرومنٹ تی دستے ای شرا چنگ سروز گوشنتی۔ من ایشی بابت کمے بگوش۔ ایشی بابت من ترا گوشاں کہ ہما وقتی من ترا گو میں قدیمی سازے، یک دارے، یکے دارے گوں پورا تراشتا۔ اے پورا یکے دارے گوں تراشتا۔ یکے دارے کالی یہ لگے۔ یہ کالی یہ لگے اور ادھر چمڑے لگے تھی۔ اچھا۔ ایشی 11 سیما، لاتے 13 بھی بیں، لاتے 12 بھی، ارے کسی وتی وتی وڑا نا کارمرزی کا۔ اور ایشی تو ایک دیگہ چیزے آ کہ بانسری بہ بی یا ویلن دیگہ ساز، مثلاً ویلن بھی انچے تارے سازے، بینجو بہ بی، کجام بہ بی، آئی نشان پراں۔ بٹن پرا نا، تو آ بٹن ءَ دستا ایر کنے، یعنی تو مثلاً انسٹرومنٹ کدی پلے نہ کتا، تو اگر بٹن ءَ ایر بکنے، سر پورا تا جواب داں۔ نی ایشی ءِ توکا سر کشگ کپی، دراجیں تار اَنت، اشانی توکا چہ سر سجے کشگ کپاں، اے سک مشکلیں چیزے۔ اور اے جو اے سائیڈا پراں، اے چی آں؟ ایشاں گوشاں گرو، ایشی سرا تار پتاتگاں، سر کنگ بیاں۔ ایشی سرا تار پتاتگ۔ ایشاں پتائے نا۔ اور ایشی شیپ اے وڑ، ایشی شیپ اے پیم، ایشی بھی پشتا کوئی وجہ اے چیزے ہستی؟ اے اگر بچارے نا، اے سیامارے پیم بنتا۔ آؤ۔ مارنے گردن چوکا ہمے وڑے۔ چے وجہ ایشی ءَ را چو اگر ما گوشاں اژدہ پیما بنینتگے؟ بچا، اے ہستے، اے جو ساز ہستے نا، ایشی ءَ گوشاں پہلوانی ساز، یعنی ہندی ءِ تو کلاسیکل گوشنتی۔ مئے ایران ءِ دمگا، بلوچستان ءِ دمگا جو پہلوان بیتاں، انچو ملا کمالان ءِ، ملا غلام قادر ءِ، کہ ایشاں اے زیادہ کارمرز کتگ۔ ایشانی بغیر کجام بھی شہرمندی دیوانے بہ بی نا، تو سروز ءَ لازم گندے، سروز دیم ءَ۔ مرچی مئے گلوکاراں، مئے گشندہ آں، اے سروز ءِ گونا جنگ سک مشکل ایں۔ من یک خان صاحبے گونا منی ملاقات بیتگ کوئٹہ ءَ، گڑا من آئی ءَ مانچو گپ گپ ءَ کپتے۔ من گوشی تار جو ہستے مردم ءَ پیش داری، ظاہر کنتے، مثلاً تو چچو آپ ءِ توک ءَ۔ من باجہ زیرے جنگا لگا، من آونا ما یک سوتے بگوشاں باجہ گوما، بلے من گوشندہ نیاں۔ آ منی کمی بیشیاں چیر دنتے، اے پورا ظاہر کنتے۔ آ مزنیں جو زانتکاریں ہمیشہ تارے گونا جنتے، آ باجہ گونا نہ جاں۔ انچو انچو منی لوگے تو ہم وتی گپے آں۔ یک رندے یک باجہ ایر، ہما وچو نہ باجہ نہ جناں، من سروز جناں۔ باجہ ایر کمو من سر جا، سر جا۔ یک چیزے منی ذہن ءِ توکا آتک، چے من سراں، سراں پٹے تاں، منا ہما چیز ملے۔ ما جنگے لگے تاں، گڑا منی لوگے توکا منی لوگی ہے۔ حالانکہ گشندہ نہ ایں۔ اتک منی کشا اوشتات۔ من اشی من چیزے گوشاں، ہما لگتا کندگا۔ من گوشگے واسطہ پیسر سکگ لوٹی۔ انچو نبی گوشاں من چیزے نا۔ بہرحال من اشی من چیزے گوشاں، من نورجان ءِ گانے ءَ جنگے تاں، میری زندگی نغمہ، میری زندگی ترانہ۔ ما باجے جنگے باقاعدہ انچو گوشگے آئی گوما نا۔ نی آ بھی خوش بیت، گوشی منی یعنی آواز پورا شی نا ملتا۔ من گو تئی آواز ملتا نا، اے ترا وتی گوما ملینگے۔ بالکل۔ گوشگے مقصد ایشی باجا اور تار، بچا مثلاً گویے آیاں ستار گونے، آیاں تانپورا گونے۔ اور مئے پیمیں کسانیں کسانیں آرٹسٹ میں آ باجے زیرے میں وتی سہارا زیرے۔ اور تقریباً اے ما مرچی دورے توکا سروز پیسانی وجہ چہ ہور کنگ بیگیں، تقریباً ایشانی گوما جنگ، ہاں، ایران توکا ہستن شریں شریں گشندہ، انچو ملا غلام قادر بیتا، ملا موسی بیتا، اربابی ایں، اے بازیں انچیں دگہ بھی گشندہ آں۔ ایشی ہمے واسطہ، اور دومی گپ ایشی، ایشی خاصیت ایشی، اے جالا چہ انچو سراں برز کنان کاں، پدا ریٹرن نبی۔ مثلاً مئے گلوکار چون اگر پروگرامی توکا ما گانا جنگے نا، یعنی نہ ہورے، پنچمی اسکیل داتے پدا شی دومی ءَ بکنی۔ نی پنچمی ءَ چہ ڈائریکٹ دومی ءَ ریٹرن بی نہ، اے سر وتا نہ داراں۔ اچھا۔ بینجو نہ یا دگہ بازیں انسٹرومنٹ اے است چمڑا ءِ سر ءَ نا۔ نی ایشی ءَ سر کنے، اے بھی ٹائٹ، چمڑا ایکدم ٹائٹ بی نا، چہ تار ٹائٹ بی، چمڑا بھی ٹائٹ بی۔ اگر ما ایشی ءَ سراں لائنے تو چمڑا ڈھیلا بی۔ ڈھیلا بی، ما ایشی ءَ ہمچو سر بکنے نا، وتی جاگہ ءَ وتی سراں یل داں۔ سرا کہ یل داں، بے تام بی، بے وڑ بی۔ بالکل۔ اور اشی بابت ءَ مارا بگوش، اے جیسے اشی تار ایں، وہ باز ڈھیلے ہیں اور اے والا جو اشی تار ایں، اے باز ٹائٹ ہیں۔ اشی ہم چو دارے نا ٹائٹ بی، چو دارگ بی۔ نی، اے مطلب اے دارگ ءِ سرا ایں ترا کجام سر چی وڑ کنگی؟ اے خالی استعمال کنگے گے، سر ادا چہ درکایاں۔ اے صرف ایشی ءَ گسائی کنتے۔ سر ادا چہ درکایاں، ایشی ءَ چہ در نیایاں۔ اور ایشی سرا چچو تار پرے؟ اے تار نے گھوڑے دمبا۔ گھوڑے دمبا؟ اے گھوڑے دمبا۔ چچو کا، مطلب ایشانی کوئی تعداد استی؟ ایشانی تعداد نہیں۔ ایشانی تعداد نیستی۔ اے ہمینچو ترا زیرگی وتی ایشی کمانگ، کمانگ ءِ حساب ءَ تو زانے چچو تک ما کار کن تو ہمینچو زیرے۔ اے چیئے، اے حساب ءَ نہ بی، گھوڑا دمبا۔ چو ما گوشاں، چو بہترین طریقے چے آئیڈیا کشتا اور اے بس بنائینتا جوڑ کتا۔ اگر ما گوشیں ایشی گوشیں پورا اژدہے سیاہ مارے پیما ایشی شیوے، تو ما ہمائی کنے چارگیا ما گوشیں بلکہ لانچے پیما ما کدی چارگیا نہیں، من سمجھا نہیں آئے گی چی اے۔ نی جب تو من ایشی بابتا گو کہ ما گوشیں چو سیاہ مارے پیما بنتا اور دگہ نی ہمے چیزا ما گوشاں اگر ما قدیم زمانگے مردماں بچاریں آئی ءَ ساز بنینگ ءِ واسطہ، سر بنینگ ءِ واسطہ چے چے کتا، نی گوڑے دم بھی ادا کارمرز بیتا، ہمے چیزا ما حیراناں۔ شروع شروع سروز بنائینتے کہ ایشی تو چار روت بیتے، روتے لگتا گرانڈے۔ انچے چار روت بیتگا۔ ایشاں لگتا بیتا مچے پیش۔ اچھا۔ من ایشی ءَ گوشاں، ما کمو ڈیٹیل ءِ سر ءَ سمجھیں، بلے انوں گل چاروکا وہد بیتہ گونڈوئی بریکے، ما بریکے زوریں، منی دل نہ گوشی بریک زورگ ءِ چیے، جب اے پیمیں قدیمی چیز منی دیما کئیت، ابھی مئے وتی ثقافت ءِ چیز مئے دیما کاینت، گڑا ما اے توکا باز انٹرسٹ زیراں، و من زاناں مئے گل چاروکانی بھی انٹرسٹ بی، ما گوشیں ایشی ءَ ما مزید دیما برے، آئی توکا کوئی ڈسٹربنس مہ بی، گڑا من نوں زیریں گونڈوئی بریکے، بریکے زوریں، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگے شمئے وتی وشی مراگش وشی صبح۔ گل چاروکاں، انچو کہ ما پہلا سکگ ءَ اتیں کہ مئے کرا چنگ سروز استا اور مئے کرا چونکہ مزنیں آرٹسٹ مئے کرا اتکا نشتا اور اے مارا سوج دئیگے چنگ سروز ءِ باریاں کہ چنچو تار بے انت، گوشی یکی لاتینانی توکا 11 بے، لاتینانی توکا 13 بے، اشی چے وجہ ہے اور اشی وتار جو چنگ سروز کونی، اشی توکا چنچو تار اور ہمیں بابت کم مارا بھی مرچی موقع ملگی کہ مئے دے نشتگی چیزے نہ چیزے جو مئے وتی ثقافتی یک انچو قدیمیں کہ انسٹرومنٹ یا چنگ سروز جو آئی بابت بازیں مردمے جو آئی را سرپدی نیستی کہ چی اور مارا اشی شیو بارے خبر بیت کہ اشی جو شیو اے یک اژدہ یک سیاماری پیمے، اشی چے وجہ ہے کہ سیامارے پیمے، اشی بارے بھی مارا کمو سرپدی ملیت اور اشی توکا تارانی چے وجہ ہے کہ لاتینانی توکا 11 تارا اور لاتینانی توکا 13 تارا، اشی چے وجہ ہے؟ اور دگہ یک شری مارا اے چیزے سرا سرپدی بیت، گلے چاروکاں من حیراناں کہ پہلے زمانگے مردم بیتگاں، آیاں سر چوں چے وڑا ایجاد کتا بیتا۔ اور اگر ما چاری کہ ایشی پہلے اے گپ جا کہ اے گوڑے جو دم بی ہمشی گوما، ایشی جو ہمشی گوما بجنتی، ایشی ما چے گوشے، ایشی ما نام نزاناں۔ ایشی نام ہم جست کنی، ایشی سر جستی گوڑے دمب منا و پہلے لگگ ات کہ تار ہم ہمیں جست کو کہ چچو تاراں۔ اے گوشتی کہ تار نے گوڑے دمبا۔ نی میں حیران کہ گوڑے دمبا چی بھی مردم آیانا زرتا کارمرز کتا سر بنینگے واسطہ، ساز بنینگے واسطہ۔ نی ایشگو کہ اے پہلا پیش بھی استعمال کتگی، نی ما ہمیں چیزا چی وتی گپا واپا برجا کنی، جو بریکا چی پہلا ما وتی گپ کنگا بیتگی، ہمیشہ پدا برجا کنی۔ جی استاد، نی مارا سرپدی بدے ایشی باریاں۔ اے شروعات ءَ جو سروز بنائینتا بیتگ، ادا چار روت لگتا بیتگ، انچو کہ روت اے نا چار بیتگ، چاریں نا کارمرز کنگ بیتا۔ ادا مچے پیش ایشی جاگہ بستا بیتگ۔ ایشی کمانک گوشاں، کمانک تیر کمان الینگ پیسرا تو دیتا کہ پرانے زمانے تیر کمان بیتگاں۔ ایشی ہما نام کمان، کمانک۔ تو آیانی موشاں آیاں سلام اے۔ ایشی ءَ پدا گوڑا دمب لگتگاں۔ پدا آستے آستے ایشاں اے تار، یک یک تارے یک ٹرائی واسطہ لگائینتگ۔ بھی ما روتے جاگہ تارے لگائیں، اے ساؤنڈ چون بھی۔ انچو یک تارے لگائینتگ، چاری ساؤنڈ کمو بہتر بیتا۔ پدا دگہ تارے لگائینتے، انگا یہ چے بہتر بیتا۔ نی تارانی شکلے توکا اتکا، لیکن روت بیسے واسطہ انگا بچائے رے۔ آؤ۔ نا؟ اور 11 تار، 13 تارے توکا فرق کے چے بازے استاں۔ ایشی موشی زل نا، شش ٹپ بارگے آواز کشگے، شش زل۔ آواز آئی گئے۔ زلے نی یک تارے شی نا اور کنا، یعنی شی توکا سری کنا، ایشی ڈبل آواز در کے۔ نا؟ شی آواز ڈبل بیتی۔ ہاں۔ دومی گپ ایشی اگر مثلاً راگ راگنی توکا کار بکننتے، تو آ تارا اگر بھیروی توکا کننتے تو دو تار دگہ جاگہ سر بیاں، اضافی آ چیز بیت کنا۔ اور بعضی جاگہ کنا، بعضی جاگہ نہ کنا، ہر یکے وتی وتی نمونہ نا۔ اور بعضی انچو کوئٹہ دمگے توکا آیاں اے ٹیپ پرنے، حالانکہ قیدا جال تک کارا، شی آوازا کشا۔ اچھا۔ اور پٹھانانی توکا ہم سرود کارمرز کنگ بی، یعنی ہر سندھیانی توکا بھی ہر یکے وتی وتی وڑے توکا کارمرز کنگ بی، انچو بلے اساس استے بلوچانی وتی اساس ہے سرود۔ بنائینوک ہم بلوچ بیتگاں۔ چی آ وقت ءَ ما نہ بیتگیں۔ منی پت ءِ یک شاگردے است، پروفیسر جاندرین، فرانس ءِ گا۔ گڑا آئی منی پت ءِ کرا جست کو، پت ءَ گو منا انچو خبر نہیں، معلومات نیست۔ اتکا اشی 2000 سال پیسرا اے بلوچانی دستا کپتا، بلوچاں وت بنائینتا۔ پیسر اشی شیپ دگہ دگہ بیتگاں۔ انچو وقت ءَ ہما مردم چینج بیان بی، انچو بینجو بیتا، بلاول بینجو تو، بلاول بیلجیم تو بینجو بچار بالکل سادہ ہے۔ انی لہتے گٹار اسٹائل بنتگاں، لہتے بلچونی وائلن اسٹائل بنتگاں۔ یعنی جدیدیت اتکا گڑا دنیا ترقی کنان کتا، سرودے شکل ہم بدلی بیان بیتا۔ ہمے چیزی اگر ما بگوشاں کہ ما نزانیں اشی بابت ءَ، اگر ما گوشاں انوکیں جنریشن ءَ را اے پیمیں جو مئے قدیمی انسٹرومنٹ ءَ اشانی بابت ءَ ہچ سرپدی نیست کہ چی انت، اشانی نام چی انت۔ انی و بس ہمشی گٹار گون انت، گٹار بجینگ ءِ شوق انت۔ اور ما جیسے جب تو اتکے ادا نشتے، ہمے چیزے کہ ما اے بابت ءَ نزانیں، گل چاروکا اگر من بگوشاں کہ اینچو کہ قدیم چیزے منی دستا بیتا، مئے وتی کلچر ءِ گی، منا گونی چو منا گٹار ءِ پیما داشتا اور من چو گٹار ءِ پیما سر جنگے، استاد من کر سر نشتا، منی سرا کندگے کہ منا چی وڑ گونی۔ ہمے چیزے کہ مارا اے پیمیں جو مئے وتی ثقافتی چیزے شانی بارو سرپدی نیست اور مئے شانی بارو نزانیں۔ کہ ہما چیز ہما سوشل میڈیا سرا جو باز وائرل آں، گٹار وغیرہ، اے پیمیں چیز ما ہمشانی بابت ءَ زانی کہ ایشاں اور اے پیم بجینگ بینت۔ اور باز میں شگتگ، پدا ایشی شیو ءِ باری ءَ تو منا گوں ہمے چیز ءَ چی حیران آں کہ ایشی نی من ایشی بار بار منی چم سکا من گلے پورا مارے بنتا، اژدہی مارے۔ باز وش۔ اور من لوٹاں کہ تو مرچی مارا ایشی بجائینگ بھی سوج بدے کہ چے وڑ بجیتی۔ ما چیزے نہ چیزے و مرچی سکی گل چاروکاں مارا ایشی بجائینگ بھی سوج بدے۔ مشے کیمرے کمو فوکس بکنے، ایشی سرا دست چو ایر کتگ انتی تارانی سرا، مارا کمو سرپدی بدے کجام تارے سرا چون دست ایر کنگ بی۔ ما ٹرائی بکناں؟ ٹرائی بکن۔ بسم اللہ۔ گل چاروکاں، ما گوشاں کہ چو قدیمی چیزے من گونی۔ یقین کنے جب پہلا ایشی کمو منا پیش بدارے کیمرے توکا۔ گل چاروکاں بچا منا پیش نہ دارگیاں۔ جب یہ اتک نا منی کرا منی گیس نشتا نا، منا یہ چو گٹارے پیما گونی اور منا گونی میں ایشی چو بجائینگے۔ نی میں ایشی چو بجائینگے۔ استاد منی سر نشتہ کندگے، گوشی، شرو گونے چو۔ نی منا گوشتی، گوشی، اے انچو ایر کنگ بیتی نا؟ اے انچو ایر کنگ بی۔ نی دست کجا ایر کنگ؟ اے دوئیں لنکوک چہ چو بیاں۔ نی ٹائٹ بی۔ اور گل چاروکا ایشی دارگے یک الگ طریقے بھی اسے جو من گوشتی کہ چو چے وڑ ایر بی۔ چو؟ ہاں، چو دوئیں لنکوک چو ما کا چو بداری ٹائٹ کا۔ اے وڑ۔ چو۔ ما و نزانگیں۔ انچوشی غلط داشتا۔ انچو بداری۔ انچو بدارنی۔ بسم اللہ۔ منی سرا بلے مکندے تو من ہمشی گوما جنے۔ نہ، نہ، مرے ایشی قدر کنگ لوٹیتی۔ ورنہ استاد منی کرا چہ زیریتی۔ ہاں، دومی تارے کش والا۔ ادا؟ پہلے ایلے پہ ایشی کش والا۔ ایشی کش والا؟ ہاں۔ ہمدا دست ایر کنا۔ صحیح؟ صحیح۔ نی چے وڑ بجائینگی؟ چو، چو سرے نی۔ گلے چاروکاں کندگ بیتگ کہ من دست چی کپگے۔ سرے چے بجے؟ منی باری ءَ گر گر چیا آواز کنگے استاد چو وش وش بجائینگے تی۔ چی پدا کم انچو انچو برانی۔ گر گر آواز کنگے گلے چاروکاں چے بیگی۔ بلے شر لگگے منی ڈریسنگ ما بھی میچ کنگے۔ ما سکگیاں کوشش کنگا چی باز مردم دیما رو ما بھی کوشش کنا، بلے ہمیشی کہ پہلا من ایشی دستا کنگ بیتے، استاد ایشی کمو دستا کنگ مارے سوج دے۔ کیمرے کمو فوکس کنے تا پچے چے وڑ دستے کو۔ چہ چو ایزیلی دستے کو اور منی میں دستا کنگ نہ بیا گئے۔ تو ما پدا ٹرائی کنا کمی۔ ایشی رے چے گوشا؟ کمانگ۔ اے وڑ نیا۔ چون؟ اچھا۔ چون؟ انچشا۔ انچشا؟ اوکے۔ بسم اللہ۔ دست دے ایر بی۔ گلے چاروکا منی سرا مکن دے تو میں ٹرائی کنگی آؤ۔ تو بجینے مارا بگوش کمی کیمرے فوکس کنے کہ دست کجا ایر کنگی آ۔ من نے اشی من گلا پریکٹس کنگ لوٹی۔ چے وڑا چوش؟ مئے غلط داشتہ بیتا۔ گندہ ما ہوشیار گل چاروکاں۔ باز بہتر۔ پدا من ٹرائی بکناں۔ مرچی کہ مراگش ء تو منی گل چاروک مراگش ء بند کناں گوشی استاد شر شر جنگے تی میں سرا درد دے گئے۔ دست دا چچ وت کگے تا۔ انا، غلط تی پدا۔ انچشا؟ انا۔ وہ بھی یال کنگی ہوں۔ دست دے۔ انا چون نداشتگی استاد تو دگہ پیم داشتگئے۔ من یک رندی پدا بگوش۔ شما۔ اے دست دائر بی، اے دائر بی، ہاں۔ اچھا، ما اچھا گوشیں، بلے چون پدا غلطی دارا۔ چوش، چوش، چوش۔ انچوشی گلے چاروک انچو داشتگئے تی۔ نی پدا منی باری اے گر گر آواز مکاؤ۔ ما چو کناں، ما کلی کمو پریٹینڈ کناں، نے ایشی پشت ء موشے گانے بہ لگینی تا، بلے ما شمارا چیا گوشی، یعنی کس ساز بھی نہ لگینی۔ پدا گر گر آواز کنی۔ من مرچی ایشیا بجائی نا، ہرچی بی بی۔ انچشا، انا چونیا۔ مشے مسند مرچی۔ بجگئی نا کمو کمو۔ کمو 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 بجگئی۔ کمو بجگئی۔ آواز پیدا کی۔ اے گلے چارو کمو کمو۔ مشی۔ چو ما ہوشیاراں۔ اے درسیں جو تار ہے، اشانی الگ الگ ساؤنڈ استے۔ یا۔ اے پیم نے کہ یکی الف پہ آواز کشی، بے آواز کشی، اے پیم کوئی سین نہ اے سرگم حساب تو کیا؟ سارے ہمیں حساب تو کیا؟ باز خوبصورت، باز خوبصورت۔ گلے چاروکا اگر موشیں، چنگ سروز منی دست ء تاں انچو لگے گر، گر، گر انچو آواز کنی، گوشن ایک آرٹسٹ آ گاڈ گفٹڈ ای اور آئی توکا ای پیمی چیز ہم مشے۔ تو یک آرٹسٹ اگر من بوشے، اے انسٹرومنٹ جو اشی دستے، چنگ سروزا من دزی کت کنا، بلے آئی توکے کلا، آئی توکے ہنر، آئی توکے صلاحیت کدی بھی ما آ چیز آئی توکا چہ دزی کت نہ کنی۔ ہمیشی کہ یکے را بسکاری نی اور ہمیں گوشنتی کہ استاد یک وشی گپی جا کہ اگر منی کرا 10 شاگرد کایاں، 10 شاگردانی توکا ضروری نہ انت کہ ہما 10 شاگردان ہی، ہما 10 شاگرد ہی آرٹسٹ در بیایاں، ہما 10 ء چہ سے بھی در اتک کت کن۔ نی ہمیش انت کہ مردم انٹرسٹ سرا چوشین بیتی کہ مردم چی انٹرسٹ، ای چیز توکا انٹرسٹ آ انا۔ ہمیشی کہ ہو سکتا ہے کہ ہمیں دائیں اسٹوڈنٹانا استاد یکے وڑا سوج دئیگے اور دائینانی توکا چہ سئین دماغ ہمیں چیزے سرے اور سئین دماغ دگہ چیز، باقی جو ہفتینانی دماغ دگہ چیز چلگی، چیزے سر فوکس نہ کنگے اور ہو سکتا ہے سکت نہ کنا۔ بلے ما گوشا کہ منی خوش قسمتی اور منی خوش نصیبی اور منی خوش بختی کہ بلے ما آرٹسٹ نیاں اور مئی جو استی، اے مئے چنگ سروزی، مئے قدیمی چیزے، مئے ثقافتی چیزے، جو شی ما بجائینگ نزاناں، بلے منی خوش بختی ایں کہ اے انسٹرومنٹ ما دستا کت اور اے انسٹرومنٹ ما بجائینگ ءِ کوشش کت۔ چیا بازیں مردماں، جو آ بلوچ انت اور آئی ءَ را اے پیمیں چیزانی باروا، مئے بلوچی ثقافتی چیزانی باروا علم نیستی کہ اے چیز چی انت، انچو کہ منا را اے چیزے باروا خبر نیست اور مرچی کہ مئے مراگش ءِ توکا اے چیزے باروا سرپدی دئیگ بیت کہ ایشی شیپ چی اے، ایشی توکا چی چی تاراں، ایشی توکا ساؤنڈ چی اے اور ایشرا چی گوشنتی۔ باز وشی سر مارا اے چیز سر سرپدی داتی اور ما گوشاں کہ اے انی ما فیض محمد اے جو سوت یا لیلا و لیلا جو ما اشکو، باز خوبصورت اے سوتے جو ایشی ساز ما اشکتا، ما گوشاں کہ دگہ یک انچیں سوتے بہ بی، اگر ما چکے بلوچانی سوت ءِ ساز ءَ بہ جنیں، مئے بلوچ راج قوم ءِ واسطہ۔ باز خوبصورت، باز خوبصورت۔ اے جو مرچی کی ساز جتی، مرچی ما چکی بلوچانی، ایشیا ما ڈیڈیکیٹ کناں کل بلوچی مردمانا، درسی بلوچی ورناہانا، جو ہما آرٹسٹاں اور ہما مردم جو مارا چارگے، درسانا منی وشی وشی گل چاروکانا مئی مرچی کی سازا ڈیڈیکیٹ کناں اور شما بوشتا کہ شمارا کجام ساز جو استی مئے مرچی کی استادا بجائینتا جتگا، شمارا شر لگتا۔ شما اگہ منی یوٹیوب چہ چارگے تے، شما منی یوٹیوب جالا چارگے تے کامنٹ لکھتا، ہمودے شما منا کامنٹ بھی کنے گوشتا کہ شمارا کجام جو استی سیگمنٹ ہے، کجام ساز وش لگتا۔ منا و درو گوشنتی کہ ساز دوست بیتگا اور جب چکے بلوچانی ساز لگگا بیتا نا، دل دھڑکنے، دل دریکگ موشاں باز تیز بیتا منی اور موشاں منی جان پٹ پنجرگا بیتگا۔ چیا اگر میں یک چیزی لائیو چاری اور آ چیز بج گئی، مردم ایموشنز، مردم جذبات آ چیزی گما کنیکٹ باں اور شما بھی مراگش چارگے تا من زاناں کہ شما گما بھی کوئی انچی سچویشن بیگی، شما بھی صورتحال ہمے بیتی۔ گڑا گل چاروکا دگہ گپے کہ میں جو استاد مرچی کرا، میں کرا نشتا، اسماعیل نوری، ایشی ءَ را بازیں سرٹیفکیٹ ملتگاں، انٹرنیشنل سرٹیفکیٹس بھی ملتگاں، بازیں ایوارڈ بھی ملتگاں۔ ایشانی بارو بھی ما گپ و تران کنیں، جست کنیں کہ چنچو ایوارڈ جو استی ریسیو بیتگی، ملتگنتی، رستگنتی، ایشانی بارو بھی ما گپ و تران کنیں۔ استاد، مارا اے بارے ءَ چی کمو سرپدی بدے، سرٹیفکیٹس اور ایوارڈسانی بارے۔ سرٹیفکیٹ ءِ بارے ءَ ما گپ کناں۔ مارا لوٹینت اسلام آباد لوک ورثہ ءَ۔ گڑا اودا منی گوں حاجی سلام، غلام محمد خان صاحب، عبدالرحمن، غلام محمد خان صاحب نہ، غلام محمد بینجو ماسٹر گون اتاں۔ ما چاراں ہرچ قومی پذیرائی بی، مئے بلوچ قوم انچو پذیرائی نہ بی۔ گڑا ما پروگرام ءِ توکا اتیں، ہمشی مارا یک سرٹیفکیٹے داتش، انٹرنیشنل سرٹیفکیٹ داتش۔ چوشی مارا بازیں ایوارڈ رستگاں، لیکن بدبختی ہمیش مزنیں ادارے طرف ءَ چہ مارا نہ رستگاں۔ باید ادارہ مارا دیما بیارنتے۔ پی ٹی وی کوئٹہ ما باز کار کتا، پی ٹی وی کوئٹہ ہم مارا چوشیں ایوارڈ نہ داتگاں۔ چیئے ما تی کرا پیسرا گپ کو نہ مگو صدارتی ایوارڈ اور سفارشی ایوارڈ۔ مرچی ایوارڈ ہما مردم رسی جو ای پشتا ایک منسٹری بہ بی، چہ مردمے بہ بی۔ اور ٹیلنٹ ءِ مطابق منی خیالا باز کم مردم رستا۔ یعنی ٹیلنٹ ءِ مطابق بھی رستا، من نہ گوشاں۔ لیکن مئے بدبختی ہمیش ایں، مئے وتی قوما چہ منی شکایت ہمیش ایں کہ وتی آرٹسٹاں بایدے دست بگرے دیما بیارے تو آیاں یعنی پذیرائی بی۔ یعنی مثلاً ما بلوچ ءَ چہ علاوہ در بلوچ ہم سوج داتگاں۔ منی پتا بھی سوج داتگاں۔ منی پیرک بیتا، آئی ءَ ہمے کار کتا بیتگاں، سوج دے والا۔ لیکن پدا بھی نا آ پذیرائی نیست۔ ما وتی چیزا چی دلپروش موشم چی اے فیلڈ ءِ توکا اتکا، ما دگہ کارے چی نہ سکے، سرود ءِ جاگہ دگہ کارے سکتے، بلکہ منی استا کمو بہتر بیتگا۔ بلے مجبورن ایں کہ مئے وتی اثاثہ ایں، مئے دست گپتا۔ منی وتی جند ءِ پروگرام بازیں، من پروگرام شتو، میڈ اسکول ءَ شتو، ادا زمزمہ اسٹریٹ ءَ، ادا من مردم لاتے سوج داتگاں اور ریکارڈنگ بھی کتا ادا۔ پی ٹی وی کراچی ءَ پروگرام کتا، پی ٹی وی کوئٹہ ءَ کتا، لوک ورثہ، سندھ کلچر ڈپارٹمنٹ، بلوچستان کلچر ڈپارٹمنٹ، سجے جاگہ ما پروگرام کتگیں۔ بلے انی انچیں وقتے اتکا، اگر سندھ مثلاً ڈن ملکاں راہ دیگے نا آرٹسٹاں، گڑا ما اشانی گوں حالانکہ منسلک پروگرام کنے سندھ والے نے کہ ما گپ کنے، اشی تو بلوچی ہے، بلوچستان والا بایدے ترا راہ بدنتے۔ اچھا، بلوچستان والے نے کرا گپ کنے، اشی شما سندھے گے تاں، مگو شناختی کارڈ کجے گے منا گونے؟ یہ سندھے گے یا بلوچستان گے؟ مئے وتی بدبختی ایں، موشاں مئے وتی قوم ایں، مئے وتی راج ایں، اگاں زور بجاں، مرچی بلوچ قوم پشتا پش نہ کپی۔ موشاں بلوچانی جو انسٹرومنٹ ایں، بلوچی ساز، تے نوشاد ءَ منتگاں، بلوچی کلاسیکل نوشاد ءَ منتا، ایران ءِ توکا مزنیں موسیقار بیتا شجریان، آئی ءَ ہم ملا کمالان گوش داشتا بیتا۔ اے وت حیران بیتا، اے یعنی مئے موسیقی ہمودا چہ ختم بی، ہمودا چہ شروع بی۔ بالکل۔ گڑا نوشاد ءِ جندا ہمے گوشتا، اشی اگر منی ما دوبارہ جنم بزیراں، ما گوشتا ما یک مزنیں موسیقاری آں، لیکن بلوچی موسیقی ما اشکتا باز وسیع موسیقی، اگر ما دوبارہ جنم بزیراں، ما پدا یادی بکناں، نی منی عمر کٹتا، نوکی منی سمجھا اتکا۔ بلے گپ ہمائے نا پاریزینگ نہ بیگے۔ انچو مئے بلوچی شعر بیتگاں، شاعراں بستگاں، ملا فاضل بیتا، ملا بوہیر بیتا، ملا عبدالنبی بیتا، ملا قاسم بیتا، شرے شرے شاعر بیتگاں، لیکن آیانی نام توار گار ایں۔ چیا گار ایں؟ مئے سنبھالوک نہ بیتگاں۔ بایدے کتاب مطابق انچو بلوچی موسیقی بارے ما وتی سنگتانی کرا گپ کتگا۔ ما شما باز کوشش کنگے تا بلوچی بچا، ما ترا یک دگہ گپے سرپدی دیاں کہ موسیقی موسیقی ایں، چہ ہندی بہ بی، چہ سندھی بہ بی، چہ بلوچی بہ بی۔ اے راگاں یا سرگم اشانی گپ آواز یکیں آوازے۔ بلے مئے بلوچی توکا اشاں دگہ نامے گرگ بی، ہندی توکا دگہ نامے گرگ بی، سندھی توکا دگہ نامے۔ انی نوکیں اسٹوڈنٹے مثلاً توے، تو اگر سکگ لوٹے، من ترا بلوچی توکا بگوشاں، تو ڈنا برو در بیا ریکارڈنگ چیزے بہ بی، ترا اشی پلانا راگا بجاں، نی تو حیران بئے۔ بالکل۔ بے ادا دگہ نام انتی، اودا دگہ نام انتی۔ ما گو لوٹتاں اے چیز دیما بے، گڑا اشی یک جدیدے کتاب وغیرہ اے توکا انچو ہندی شاستر سنگیتاں، دگہ سنگیتاں، بہرحال آیاں کتاباں توکا لکھتا نوشتہ کتگاں، ادا چہ ادا تک، ادا چہ ادا تک اشیں، ادا چہ ادا تک اشیں۔ انچو نوٹیشن بنا۔ مئے بلوچی تو نے۔ ما بلوچ گوشے ما کار کنگے، لیکن ما گوشاں کار نہ کنگے ما۔ وقتے ما وتی چیزاں پاریزگا نہ، ما ہچ کار نہ کنگے۔ ما واجہ گلزار گچکی، بلوچ پروموٹر سوسائٹی ءِ مسترے، واجہ داؤد کلمتی صاحب ءَ۔ مو سر شما چوشے کار کنگے تاں انچے کارے بکنے تاں تاکہ بلوچی موسیقار شرے زانتکار ہندی موسیقاراں دوئیناں دیم پہ دیم بنندارے۔ بلوچ چونکہ بلوچ ءِ تعلیم تقریباً استاں، تعلیم یافتہ منوشا نیست، بلے تقریباً تعلیم یافتہ نہ آں۔ انچو ما وتی گپا کناں، منا چوشے تعلیم نہیں۔ نی اگر ما یک چیزے جنیں، ما گوشیں سیم میں، مئے بلوچی تو گوشیں سیم میں، سیم ما تارا گوشیں، شیا گوشیں، درستاں ما گوشیں سیم۔ نی راگ سیم میں، چون سیم میں؟ گڑا منی والد صاحب منا سوج داتا، منا گوشی، بیٹا، یہ سیم میں خرے، میانگے، یہ مثالے۔ خیر، میں یاد گر گئے تاں، استاد عزیز بلوچ ءَ من کلب ءَ شتوں، رنگی وڑے چہ من کسانی چہ شوق بیتا۔ من شتاں نشتاں، آئی ءَ منا پجا نیارت، ما پجا آرتگ۔ چیا بین الاقوامی گلوکارے بیتا شریں۔ من نشتگاں، یک دو روچ من چو شتاں، من گوشی، بچا، تو ادا نندگ ئے، کائگ ئے، تو چو دلچسپی زیرگ ئے، تو وت ساز جن ئے، مگو اناں۔ من گوشی، گانا والے ئے، مگو اناں۔ گوشی، شاعری ئے، مگو اناں۔ گوشی، گڑا تو چیا نشتگ ئے؟ مگو منا شوق ئے، مگو گوش دارگ ئے شوق ئے۔ گڑا آستے آستے ایشی ءَ انچیں چیز کمو چیڑ کتاں، من چارے منی بلوچی انوں ملگ ءَ آں، منی جو لین ءَ آئی تو ملگ ءَ آں۔ ما آئی ءَ جست کو، من گوشی اے پلانا راگ ءَ، اے پلانی، اے پلانی۔ من نہ گوشاں ما سجیں راگ راگنی سکتگاں، ما کوئی پنڈتے آں۔ لیکن وتی ضرورت ءِ مطابق ما چارت کہ اودا اے نام دیگ بیگ ءَ، ادا اے نام دیگ بیگ ءَ۔ ہمے واسطہ منی ریکویسٹ ءَ بلوچ راج ءِ گوما کہ ایشاں بایدیں خرچہ اخراجات و بی۔ چیا ہندی موسیقار، بلوچی موسیقار، انچو بلوچی وتی زبان ءَ گوشیت تے ہندی موسیقار وتی نوٹیشنانی حساب ءَ یک شکلے بداں، تاکہ نوکیں اسٹوڈنٹ آئی ءَ گوشت کاں، جت کاں۔ انی اگر ما اسٹوڈنٹ ءَ سوج دیگ ءَ لگے، ما چون سوج دیں؟ ما یہ وتی وڑا سوج دیں، بھئی سیم میں خرے میانگے، آ دیما کہ در کئے، آئی ءِ راگانی شکل دیما کایاں، ٹاٹانی شکل دیما کایاں، آئی ءِ دماغ چکرگا لگی، بھئی ما کجام کارا بکناں، منی و سمجھا نیایگے۔ مین کار ہمیش اے چیزاں بکناں اور وتی انچیں ادارہ قائم بکناں۔ اگر گورنمنٹی صورتا نہ تو انفرادی صورتا وت ہور بہ بیاں، درو بلوچ راج ادارہ سکلائی ءِ استاد کجام بھی چیز بھی، خالی سروز نہ، مئے گشندہی بہ بی، چہ مئے دگہ انسٹرومنٹاں، آیاں بایدیں اگر آیاں کسانیں معاوضہ بہ دیاں تاکہ آنی وتی روزگار بھی بیلی، لوگ ءِ خرچہ بھی بیلی، آ اسٹوڈنٹاں بھی سوج دیاں۔ منی خیال ءَ گار نہ بیت۔ باز وش مئے مرچی کی مراگش بیت اور باز شر لگے، اسماعیل صاحب تو اتکے مئے مراگش ءَ تئی قیمتی وہد مارا دات اور مارا اے مئے قدیمی ثقافتی چیزے جستی انسٹرومنٹ چنگ سروز ءِ بارو مارا سرپدی دات۔ منا باز وش لگے، من گوشت ساز بجناں اور من وتی مراگش ءَ ہلاس کناں۔ گلیں چاروکاں، منا باز وش لگے، باز بہترین مئے مرچی کی مراگش بیت اور چوشی خوبصورتی سازاں گوں نی شمارا دیگی اور شما اے ساز اشکنگی اور ساز اشکنگی گوما دیگی شمارا وتی ہوسٹ مرچی کی وشی صبح اجازت۔ انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کتا، انچو ما دعاں گوں وتی مراگش ہم ہلاس کنی۔ وش بہ باتے، خوش بہ باتے، شکر گنج بہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔